السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله قرآن لما قرأت الله كالا إن شاء الله ያግዘኛል። ሰው አይደለም የሚታገዘው አላህን ነው ያለው ነገር ደግሞ በኮመንት አስቀምጡልኝ። ላይክ ሼር እያረጋችሁ ኢንሻአላህ ሰብስክራይብ እያረጋችሁልኝ በአክብሮት ጠይቃችኋለሁ። ሲተትም ካለብኝ በኮመንት አስቀምጡልኝ። ወደ ቁርአናችን እንሂድ ኢንሻአላህ። ቢስሚላሂር ረህማኒር ረሂም ኢዛ ጃአ ነስሩላሂ ወልፈትህ ወረአይተ ናሰ የድኹሉነ ፊ ዲኒላሂ አፍዋጃ فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك ونحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون واليوم الماءون. بسم الله الرحمن الرحيم إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم نجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد مؤددة. بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وآمنوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم። እንግዲህ ይሄ ቁርአን ይሆናል ኢንሻአላህ። ትንሽ እያበረታታችሁኝ ከጎኔ የሆናችሁ
ደስ ደስ እንደሚልልኝ አርጉልኝ። ኢንሻአላህ ቁርአን በዚህ ነው የሚቀረው። ያው ከቀረሁም ቆይቼዋለሁ። ኢንሻአላህ ትንሽ ትንሽ ያው ስህተትም ሊኖርብኝ ይችላል። ስህተቴን ደግሞ ይታረማለሁ፣ ችግር የለም። ኢንሻአላህ ይሄ ይመስላል ዛሬ ቁርአን። ሰብስክራይብ እያረጋችሁ ላይክ እያረጋችሁልኝ አላህ ይጠብቃችሁ።